ملوڪ، خير ته آهي نه؟ ابا سلطان، خير ئي ته ڪونهي ڪو. وڏو طوفان اچڻ وارو آهي. ٿيو ڇا آهي چاچا؟ ان سالار کي ڪا شل خدا جي مار پوي، اسان جي جان ئي نٿو ڇڏي. چاچا، ڇا ڪيو آهي سالار؟ ڪهڙي شيطانگيري ڪئي اٿئي؟ سدوري کي زبردستي کڻائڻ لاء ڌاڙيل گهرايا اٿس. چئي پيو ته سدوري اسان جي سڄي راڄ جي گنهگار آهي. چاچا تون ڪو به فڪر نه ڪر. سدوري کي ڪجهه به ڪونه ٿيندو. پٽ سلطان تون ئي ڪجهه ڪر. سدوري پنهنجي راڄ جي آهي. لڄ آهي اسان جي. ان جي حفاظت ڪر ۽ اسان کي ان سالار جي سر کان بچاء. چاچا ٻيو ته پرو ڪٿي آهي؟ پٽ پرو ته مون ناهي ڏٺو. اڃا تائين منهنجي نظر ته چڙهيو ئي ناهي. سالار وڏو ظالم ماڻهو آهي. مون کي ته کٽڪو ٿو ٿئي ڪٿي هو ظالم پروء کي مارائي نه وجهي. چاچا سالار ڪيڏو به ظالم ڇو نه هجي پر پرو ۽ سلطان کي ڏسندو نه ته هن جا ڏوهه ڏڪندا. پٽ هاڻي ڳالهين جو وقت ناهي. ان کان اڳ جو جهيڙو شروع ٿئي تون ڪجهه ڪر پٽ. ٺيڪ آ چاچا تون بي فڪر ٿي تون گهر وڃ. سدوري ۽ پروء کي مان ڪجهه به ٿيڻ ڪونه ڏيندس ڪجهه به نه. يا الله تون خير ڪجان. هيء خشڪ واري اٿئي سدوري. هت ڪيترو به لڙڪن جو درياء وهائي، پر ائين ئي رهندي ۽ دنيا به ائين ئي اٿئي. ها ماما، مان سمجهان ٿي. بس رڳو توهان دعا ڪيو ته دل کي اوٽار نه اچن. بس ٿي. رڳو ساريوڻين کي وسار. اهي نير به بيهي ويندئي ۽ اکيون به پڪيون ٿي ويندئي. سچ ٿا چئو توهان ماما. بس هاڻي اچ ته هلون گهر. ڏي خبر دادن. ريس ڳالهه سچي آهي. سالار خان جا ماڻهو اسان جي مٿان حملي ڪرڻ جي لاء نڪري چڪا آهن. اچڻ ڏي نه ڳاڙهي ٻوڙ وارن کي. اسان به چوڙيون ناهن پاتيون. ريس مخبرن خبر ڏني آهي ته سالار جي ماڻهن وٽ اسلحو جام آهي. ڪو فڪر ناهي دادن، تون وڃي همراهه تيار ڪر. ها ريس، اسان جا همراهه به تيار آهن. دشمنن کي منهن ٽوڙ جواب ڏينداسين. ٺيڪ آهي دادن، پر اها ڪوشش ڪجي ته سالار خان جا ماڻهو اسان جي ڳوٺ جون حدون نه اڪري سگهن. سٿوري ته اسان وٽ آهي ڪونه، پر ڀاء جو پلاند ضرور ڪرڻو آ. ريس، مون سڄو بندوبست ڪري ڇڏيو آهي. تون بي فڪر ٿي وڃ. تون پنهنجا جوڌا وٺي شاخ جي اڀرئين پاسي مورچا سنڀالي ويهي رهو. جيئن ئي سالار خان جا ماڻهو شاخ ٽپي اچن ته انهن سان ڪا به رعايت نه ٿئي، سڌيون گوليون سيني ۾ هڻجوس. حارث، مان ته سالار خان وارن جي ماڻهن کي اهڙي شڪست ڏيندم جو ياد ڪندا. وڃ دادن وڃ، دير نه ڪر، همراهه وٺي وڃ، مان به اچان ٿو. حارث، مان هينئر ٿو وڃي ڀائيچارو مچايان. وڃ وڃ. ٿورو به ڳالهائي نه ته ساهه ڪڍي ڇڏيندوسانء ساهه. تون منهنجو ساهه ڇا ڪڍندين؟ تون پاڻ مئل آ مون کي ٿو مارين. آهستي ڳالهاء پرو خان آهستي ڳالهاء اڄ نه ته لٺين سان مٿو ڇيهون ڇيهون ڪري ڇڏيندوسانء. تون منهنجو مٿو ڇا ڪجو هوندين؟ ها؟ اهو ڪر جو سڀاڻي بار کڻي سگهين. چيومانء ته نه ڳالهاء. ٿي پري ٿي وريام. پري ٿي سلطان، مون کان پري ٿي مٿو ڇيهون ڇيهون نه ڪري ڇڏيانء. وريام، اڄ مان مرڻ ۽ مارائڻ جي ارادي سان آيو آهيان. غريب جو ٻار آ، اڙي ڪفن به نصيب ڪونه ٿيندوئي. تون ائين نه مڙندين سلطان، ائين نه مڙندين. تنهنجو مٿو مون کي ڇيهون ڇيهون ڪرڻو پوندو. پٿ لڳي ٿو ڀائي، پٿ لڳي ٿو ڀائي، ها پٿ لڳي ٿو ڀائي. مڙس ماڻهو، ها پري ٿي سلطان. تون پري ٿي، چوانء ٿو پري ٿي، پري ٿي. وارو ڪر سلطان، تڪڙو ڇڏاء. سالار ۽ ان جا ماڻهو هٿيار کڻي اوڏانهن ويا آهن. ڇڏائيندو وڃ. پرو تون پريشان نه ٿي. اهي ڪجهه به نٿا ڪري سگهن، ڪجهه به نه. ساٿيو، هڪڙي ڳالهه منهنجي ذهن ۾ ڇڏيو. اسان وڙهون نٿا، صرف پنهنجو تحفظ ٿا ڪيون. هاڻي جيڪڏهن هي ڳالهه ڳچيء ۾ پئجي وئي ته جيترو وڻيو زيان ڪري ڇڏجو. ائين ئي ٿيندو دادن. ۽ ٻي ڳالهه ته اسان هڪ نياڻي جي عزت ٿا بچايون، ڇو جو هوء زماني جي ستايل آهي. تون ڪو به فڪر نه ڪر دادن، حق سچ لاء اسان سر به ڏينداسين ۽ ان دشمن کي پنهنجي حد ۾ به داخل ٿيڻ نه ڏينداسين. توهان منهنجا دلير دوست آهيو ۽ توهان ۾ اها ئي اميد آهي ته دشمن کي پير نه کوڙڻ ڏينداسين. هٽي پري ٿيو، مان چوانو ٿو مفت ۾ مارجي ويندؤ. هي اسان جو ننگاوتي معاملو آ. ها ها ائين ڪونه ٿيندو گوهر. نياڻي اسان جي سام آهي. جيڪڏهن نياڻي ۾ ڪو هٿ وجهندو نه ته ان جا هٿ وڍي ڇڏينداسين. ته پوء اسان توهان جا سر وڍي سدوري کي کڻي وينداسين. گوهر ايتري همت ئي تو ۾ ناهي جو هتان اڳتي وڌي سگهين. پير سنڀال پنهنجا. ماري ڇڏي ويا ٿوري ساڙي لاٿ. بابا سائين ايڏي تڪڙ ڪبي آ ڇا؟ بابا هي چانهه جي ڪوپ تي جهڳڙو ڪونهي. نياڻين جا مسئلا آهن، ننگن جا مسئلا آهن، ننگن جون ڳالهيون آهن. ته پوء ڇا ڪيان ها؟ هاشم دينا داستي اسان جي ڳوٺ جي ڇوڪريء کي قيد ڪيون ويٺو آ ۽ مان هتي ويهي صلاحون ڪيان. بابا چوندا آهن تڪڙي ڪتي انڌا گل رڄڙ. بابا هي جذبات ۾ جيڪي فيصلا ڦڙا ٿيندا آهن نه اهي هميشه غلط ثابت ٿيندا آهن. مان همراهه موڪليا آهن، ٻانهن به کڻي ايندا ۽ هاشم کي به کنڀي کڻي ايندا. بابا جيڪڏهن ڪو توهان کي اچي چوي ته کدڙي کي پٽ ڄائو آهي، توهان ڳالهه مڃندؤ؟ هرگز نه. ان ڪري اها ڳالهه منهنجي دل تسليم ڪري ئي نٿي. ها هاڻي اهي ڇا ڪندا ٽاٽر؟ مون جهڙو ڪو آڙي ڪاپ موڪليو ها ته ڪو ڪم ٿئي ها نه. چيڀٽ ئي هڪڙي ڏيان ها. چيڪٽ ڪڍان ها چيڪٽ. چين چين ڪندا وتن ها چين چين. تڳيا خان انهن ئي ڇوڪرن ۾ وڏو جذبو اٿئي. هاشم جي ڳوٺ مان پورو مهينو بارود جي ڌپ ئي نه ويندي. بابا ڳالهه ڪيانو سڌي. مون کي ائين ٿو لڳي ته جيڪي ڇورا ويا آهن وات ڳاڙها، اهي هاشم جي ڳوٺ مٿان ٺٺيون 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 هوائي فائرنگ ڪري موٽي ويندا. بابا اسان کي ڳوٺ مٿان فائرنگ ناهي ڪرڻي، باهه کپي باهه. توکي ائين ڇو ٿو لڳي چاچا تڳيا ته همراهه خالي موٽي ايندا؟ بابا هر ڪم جي منصوبا بندي ڪبي آهي. حڪمت عملي جوڙبي آهي. هاڻي توهان حڪمت عملي ۽ منصوبا بندي ڪئي ئي ڪانه. ائين ئي مڙئي وات ڳاڙها چوراڳڙي موڪليو. هروڀرو هٿيار ڦٽا نه ڪري اچن ڪٿي يا ساڙائي نه اچن ڪٿي. ان ڪري چوان ٿو ته منصوبا بندي ضروري آهي. جيڪو ٿيڻو هوندو سو ٿيندو چاچا تڳيا. هاڻي دعا ڪر ته خير سان موٽي اچن. مون کي ته لڳي ئي ڪونه ٿو، دل سان دعا ئي ڪانه ٿي لڳي. هي پاڻ کي چيڀٽون ڏياري موٽي ٿا ڏسجو نه رڳو هيڏانهن چين چين وري هيڏانهن چين چين. ٻڌي تون ڪو ڀل ڪونه ڪر. هتي ڪير به تنهنجو نالو نه کڻندو. جي ماما. ڏس سدوري ڌيء، هيء دنيا زهر به پياريندي آهي ته امرت به. سدوري، جيڪڏهن تون ائين روئندينء نه ته همت هاري ويهندينء. ماما، مان ڪچي ڀتر جيان ڀري چڪي آهيان. بيوسيء جي ڪڙيء ۾ مان ڦاٿل آهيان ماما. ها منهنجي ڌيء، مان سمجهان ٿو. پر ائين سمجهه مان تنهنجو پيء آهيان. مان ڄاڻان ٿو ته توکي گهڻا ڏک مليا آهن. پر جيڪي مان هن ديس جا درد ڏسي آيو آهيان، اهو مان ئي ڄاڻان ٿو ته تنهنجا لڙڪ ته ڪجهه به نه آهن. ماما جيڪڏهن سچ پڇو نه ته توهان جي ملڻ کان پوء منهنجو بوجهه هلڪو ٿي پيو آ اندر جو. ٻيون ڳالهيون پوء ٿا ڪيون، پهرين مان تنهنجي کائڻ جي لاء ڪجهه سيڌو وٺي ٿو اچان. ها ماما، توهان وٺي اچو، ماني مان ڪري وٺندس. پر روئجانء نه. نه ماما. روز جي ٿي ڪيئن دل تان اوٽارل آهيان. پکي ته ناهيان ماما، انسان آهيان. ڪيئن نه روئندس. سيني ۾ دل آهي، پٿر ناهي. سڀ ڪجهه لٽجي چڪو آهي. ڪيئن پليان دل کي؟ مون کي ڪوئي ته ٻڌائي، ڪيئن پليان مان دل کي؟ بانو! بانو سالار کي سمجهائي ڇڏ. مون وٽ ڪو حرام جو پئسو ناهي جو وتي رڳو جهيڙن تي اڏائيندو. چئي ڇڏيس اهي فضول خرچيون بند ڪري. مان ڇو چوانس؟ ۽ تون هتي آئي آهين مون کي اهو سر ڪيڏارو ٻڌائڻ؟ مائي وڃي پاڻ چئيس. منهنجي سامهون آيو نه ته اهڙيون ست سريون ٻڌائينديسانس جو سڄي زندگي پيو ياد ڪندو. تون ڄاڻي تنهنجو ڀاء ڄاڻي، مون کي وچ ۾ ڇو ٿا پڇڙو ڪيو؟ غضب خدا جو، ستن لکن جون گوليون وتيون اٿس، ماڻهو مارائيندو ڇا؟ پئسا ڄڻ وڻن تي ڦٽا پيا آهن، جهيڙن ۽ عياشين ۾ وتي ٿو پئسا اڏائيندو. جيڪو به چوڻو اٿئي سڌو سنئون وڃي سالار کي چئه، منهنجو مٿو نه کاء. توکي چوندس. سالار سڀ ڪجهه تنهنجي اشارن تي ڪري رهيو آ. اهي سڀ سبق تنهنجا ئي هن کي پڙهايل آهن. ائين ڇو نه ٿي چوين ته سالار سلطان جو دشمن آ ۽ تون سلطان کي دل ڏئي ويٺي آهين؟ بانو، ڳالهه کي وڙ وڪڙ نه ڏي. جيڪڏهن نه سالار نه مڙيو ته مان ٻيهر ان جو خرچ پاڻي بند ڪري ڇڏيندس. ۽ ها، سلطان جا ٻيهر مون کي طعنا نه ڏيندي ڪر. توبهان توبهان مائي ڏس سلطان جي عشق ۾ چئي ٿي وئي آ اتي عشق کي شرم به نٿو اچي. گوهر هي ڇا ٿو ڪرين؟ ڇا ملندو توکي؟ هن وقت ماڻهو مرندا. موٽ پوئتي. موٽ! سياڻا! فائرنگ بند ڪر، ڪم خراب ٿي ويندو. ڇو؟ ڇا ٿيو گور؟ سياڻا سمجهڻ جي ڪر، اسان ٻه ڄڻا آهيون. هنن هيڏن سارن ماڻهن کي منهن ڪٿي ڏئي سگهنداسين؟ ماڻهو مرندا. پوء جيئن تون چوين، ائين ڪيون. سياڻا واپس موٽ، الاهي نقصان ٿيندو. مان ماڻهو مارڻ نه ٿو چاهيان. يار توکي لک شابسون آهن، تو دوستي ملائي منهنجي چوڻ تي آئين. موٽ موٽ هليا. ڪاڏي وٺي وڃو نه پنهنجي ٻانهن. جيڪڏهن سامهون ائين ورائڻ آسان هجن ها نه ته بيڪار ۾ جهنگيون نه لڳن ها. ها. دادن تڪڙ نه ڪر، متان ڪا نئين چال کيڏن. ته پوء مورچا سنڀاليو، متان لومڙ واري نه راند کيڏي وڃن. اڙي تو ۾ ته ڪا ٿوم ئي ڪانهي ٻيو پنهنجو قد ڏس، بت ڏس، وري پنهنجا ارڪان ڏس. هونء ته سائين پنهنجو پاڻ کي معتبر سڏائيندو آهين ته مان مڙس ماڻهو آهيان، وريام. اڙي سلطان تنهنجو ڏنڊو توکان کسي توکي ئي ٻڙڪائي ڪڍي. وري ڀلو ٻوٿ ڪري مون وٽ اچي تي بيٺو. تڳيا خان، ڏنڊا ته مون به هنيامانس، پر. پر وري ڇا؟ پر. تڳيا خان، هيئن لٺ پيو هڻانس ته وري هيڏي ڀڳو پيو وڃي، وري هيڏانهن پيو لٺ هڻانس ته هيڏانهن ڀڳو پيو وڃي. ماڻهوء جو ته پٽ ئي ڪونه هو، ڄڻ ڪو هرڻيء جو ٻچو هو، ائين پيو ڀڄي. اڙي ڙي، مون ڏي اچڻ کان ته سٺو ئي ته ڪٿي ٻڏي وڃي مرين ها. تڳيا خان، مان تارو هان تارو، مان ڪونه ٻڏي مرندس. اڙي هاڻي منهنجي هڪڙي صلاح وٺ. اڄ کان پوء تون وڃي بنگلي تي رڌ پچاء ڪر، رڌڻو سنڀال يا ٻارن جون وڃي ٺوڙهيون ڪر. بابا هي مڙس ماڻهن وارا ڪم توکان زور آهن زور. تڳيا خان اهو طعنو نه ڏي، وريام بگڙيو نه راڄن جون ننڊون حرام ڪندو راڄن جون. اڙي هاڻي ته مون کي سورانا پڪ ٿي وئي سورانا. ته اهو سلطو پروء کي اتان ڪڍي ويو هوندو. ڪيڏانهن ويندا اهي سلطان وارا؟ وريام جي وڪڙ ۾ آيا نه ته سريان جيترا داڻا ڪندوسان داڻا ۽ ڦيرائي وڃي ڪوٽ ۾ هڻندومان. اوچتي رکي. اڙي تون ڪلهه به وريام هئين، اڄ به وريام آهين، وريام ٿي ڏيکار نه ته چيڀٽ نه هڪڙي ڏنيمانء، چيڪٽ ڪڍي ڇڏيندوسان. چين چين ڪندو وتندين، چين چين چين. ڪٿي آهي منهنجي ڀيڻ سدوري؟ ٻڌايو. پرو، سدوري ڪونه ملي. اسان واپس موٽي آيا آهيون. تنهنجو حق ڪهڙو هيو منهنجي معاملن ۾ دخل ڏيڻ جو؟ خيال ڪر، ڀيڻ به پروء جي آ ۽ مسئلو به پروء جو آ. پرائي ڄڃ ۾ احمق نچي. تون سٺو نه ٿو ڪرين. سلطان، نه رڳو هي پروء جي ڀيڻ جو مسئلو آ، پر هي سڄي ڳوٺ جي غيرت جو مسئلو آ. وڏيري سالار خان جي عزت جو مسئلو آ. نه توهان جي غيرت جو سوال آ، نه سالار خان جي غيرت جو سوال آ. ياد رکي ڇڏيو، چئو وڃي سالار خان کي. منهنجي ڀيڻ جي معاملي ۾ دخل نه ڏي. هڪڙي ڳالهه ٻڌ گوهر، سدوري اسان جو ننگ آ، هن وڏيري سالار خان جي ڀيڻ ناهي جو توهان اچي هل ۽ هنگامو مچايو آ. ڪنهن جي عزت جو تماشو ٿا بڻايو. توهان کي لڄ شرم نه ٿو اچي؟ هڪڙي ڳالهه توهان ٻئي ڪن کولي ٻڌي ڇڏيو، جيڪو وڏيرو سالار خان چاهيندو ۽ چوندو اهو ئي ٿيندو، توهان جي چوڻ سان ڪجهه ڪونه ٿيندو. نه گوهر نه، اڳتي هڪ لفظ به نه ڳالهائجانء، نه ته تون چڱي طرح سڃاڻين ٿو، مان پرو آهيان ۽ هي سلطان. گوهر! عزت ان ۾ اٿئي. هن ڳوٺ ۾ عزت سان رهه، نه ته هتي هڪڙي رات به رهڻ ڪونه ڏيندوسانء. اچ پرو. اڃا ايڏا ٺاهوڪا ناهيو ٿيا توهان. مان گوهر آهيان، گوهر. ٺيڪ آ، ٺيڪ آ، ڏسنداسين. بابا سائين مون ته توهان سان گهڻيون مرليون وڄايون. بابا بابا اهي ڇورا الڙ آهن، جيڪي الڙ ڪتا هوندا آهن نه، اهي رڳو رڇ جون پڇڙون پيا پٽيندا آهن، يو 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 پئي پئي ٻڌن، پر هڪڙو وار به رڇ جو ڪونه پٽي سگهندا آهن. ڏٺو موٽي آيا نه ناڪام ٿي، کائي آيا نه چيڀٽون. هاڻي ڪو ڇورو هيڏانهن چين چين ڪندو پيو اچي، ڪو هيڏانهن چين چين ڪندو پيو اچي. پر بابا توهان منهنجي هڪڙي ڳالهه هڪڙي ڪن کان ٻڌي ٻئي ڪن کان وئي. تڳيا خان ائين نٿو ٿي سگهي. جو ميدان ڇڏي همراهه ڀڄن. بابا ڇا ٻڌايان، مان ته منهن کڻي هلڻ جهڙو ڳوٺ ۾ رهيو آهيان. منهنجو ته ڊانگيء سان موڪارو ٿي ويو آهي ته سڄي ڳوٺ ۾ اهو هل مچي ويو آهي ته گوهر وارا چيڀٽون کائي چيڪٽ ڪندا موٽي آيا. مون کي ته شڪ آهي ته اهو چورو منهنجو پٽ آهي ڀلا ڪونه، موچڙا کائي موٽي آيو آهي. اسان ته بابا شينهن ماريو ويٺا آهيون، شينهن. چئبو ته گوهر به ٻوٽو نه ٻاريو. هونء ته وڏيون ڦوڪون ڏيندين ته منهنجو پٽ ائين ڪانڀو خان آ، بس واهڙ وهائي ڇڏيندو، پر ڪيائين ته ڪجهه به ڪونه. پر بابا ماڻس تي ويو نه، نڀاڳو نڀاڳيء جو پٽ مامن تي ويو. جڏهن به ڪو ڳوٺ ۾ جهيڙو جهٽو ٿيندو، ڪا جنگ لڳندي، هي ماما کڻي پيرن تي زور ڪندا، ڪنهن کان پڇندا ئي ڪونه. چين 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 پئي پوندي اڙي چين چين. ائين ها مون تي ته ائين رت جا درياء ڏسو ها، خون جا ائين واهڙ وٺي وڃن ها، واهڙ وهي وڃن ها. ڪجهه به هجي تڳيا خان، گوهر پاڻ مارائي ها، پر ميدان تان ائين ڀڄي نه اچي ها. عزت جو سوال آ. پر بابا مان ڪهڙو ڪارو منهن ڪيان، هڪڙو ڇورو چريو، ٻيو اهو کريو. جيڪڏهن اهو وڃي مري ته پوء مان ڪاڏي وڃان، ڪنهن کي دانهن ڏيان؟ روز جيئي ٿي روز مري. تون ته ڪونج هئين پنهنجي وڳر سان گڏ. اڄ قفس جي قيد ۾ آهين. ڪيترو ڪيترو جهوريء ۾ گذاريندينء، جن لاء جيئڻ جون آسون هيون، اهي ته مون کي ڇڏي ويا. ڇو ٿي رهين منهنجي امڙ؟ ڪنهن جي تانگهه اٿئي؟ مون ته توکي ڪو به درد ناهي ٻڌايو، جيڪو مان ڏسي آيو آهيان. ها ماما، هيء دنيا، هيء دنيا ته ڏکن سان ڀري پئي آهي. اهو ٻڌاء، پنهنجن جي تانگهه ٿي اٿئي ڇا ٿي؟ جيڪڏهن ائين آهي ته مان توکي هوڏانهن ڇڏي اچان. نه ماما نه، سچ اهو آهي ته جيڪو مون کي هتي سڪون مليو آهي نه، اهو هوڏانهن ڪڏهن به نه مليو هو. ۽ ها ماما، مان ڇڏي توهان کي ڪاڏي به ڪونه ويندس. توهان ئي ته منهنجا هاڻي سڀ ڪجهه آهيو. منهنجا پيء به، منهنجي ماء به، منهنجي ڪل ڪائنات هاڻي توهان ئي آهيو. امڙ، منهنجو به تو جيان ڪير به ڪونهي. بس هڪڙو ئي ساهه اٿم، جنهن سان جيان پيو ۽ ٻيو تون ئي آهين. ها ماما. ٻئي ويٺا روئن، ڏکي ڏونگر پاڻ ۾، ڪنهن سان ڪين سلين، منجهن جون پريتن. گهٽ ۾ گهٽ هڪ ٻئي جا لڙڪ ته اگهنداسين نه. ماما، مان پنهنجا لڙڪ لڪائي توهان جا اگهندس. سدا سنڌ ڄائي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.